ابو حيدر، ابو حيدر، ماذا؟ قم، ابو معك اعلان، قام مغرب، قم قم قم. افتح الطرق، افتح. ما افتح الطواق. انا. ماذا ذوق المكيفة؟ شغل. الآن مكيفات من أرقى المكيفات. AUX، كيف AUX؟ شغله، دري مو شغله. الآن خلينا نشغل، انت نام. يأثر عليك. مش يأثر علي، هذا تمام. برودة قوية. برودة قوية، احنا ما نبي المخام، احنا جبلي. رغم انه واطي 16 والبرود قوة القوة. اسمه OUX. هذا الفندق اسمه اللي افتتحنا five star. five star. كل المكيفات هكذا. لا، هذا نوع غير. ال OUX هكذا من الفندق كامل. فندق كامل من نفس النوعية. من نفس النوع. نفس النوعية. كذا كلهم يدونا حق الاعلان، حق هذا اخوي يعتبر اعلان لهم. لا، هذا بالفندق إذا عندهم الشركة محلهم. الشركة. هاي من صاحب الشركة، ها؟ خمن صاحب الشركة، قولوا ادينا حق الاعلان، يقع بقي.